کلام گپ چو ماری، پچا ماری، ماری۔ کلام گپ چو ماری، پچا ماری، ماری۔ چی گراں؟ منی ما چی گراں؟ حق گراں۔ ما تاتکاں صاحب۔ موسمی، او ہو ہو ہو۔ مرچی دازن موسم انچو روکیں روک۔ نا، میں بھئی، اے، میں حالا کڑک بلوچی کسانی ٹیسٹ۔ اشیں بھئی ماجدہ اشی مشورہ۔ ہاں، ہاں، ہاں۔ واقعی۔ ہاں، تیری۔ انچکے ما جا گئی۔ دازن، ہاں، دازن کجا؟ ارے گوں بھئی دو وٹ۔ ہاں بھئی پران۔ ہاں بھئی آسا روک کنگا، آسا زبردست۔ سلام سنگتاں، شما وش ءُ جوڑ ءُ ڈڈ ءُ، اللہ شما را وش بکن، سلامت کن، وشیں منگیرا بکن۔ مرچی ما اتکیں بسنتی ءَ پچ کنے دا۔ اے سائیکل نام ہے بسنتی۔ او، مرچی آئل مائل مٹ کتگاں، چرے ارا، چیاں اڑے بیرنگ، بیرنگ ہراباں۔ اور اے کم پیشے ٹریکٹر روگاں، اے آپ والا، اے واجہ زاہد رئیس نے بلائیں شاعری۔ او، یک روچے انشاءاللہ گرنے ما، میں شما واسطہ شعرے وانی۔ چیش زاہد؟ انشاءاللہ۔ وعدہ کنے میں چاروکانی گونا شعرے وانے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اور آ سنگتیں اتکا اے انو فی الحال ما تمپائیں، اور تمپے وشیں جاگہ ایں، تمپے بازار ایں۔ اور اے امام، واجہ امام، کہ میں چی ایں، میں یوٹیوبر ہم کہیں اڑے امام عبداللہ، امام عبداللہ امام، اور اے عبداللطیف گیریجیں، اور اے عبداللطیف نمبریں۔ ہر کسی سائیکلے چیزے کجا خراب بو بھئی، استاد عبداللطیف ءَ گوں کانٹیکٹ بکن۔ ہاں۔ اور نمبر شما شریں وڑی گندگا اشیں، اور سائیکل خراب بو بیا شمارا بالکل شریں وڑی تاوان کن، اور اے تمپے گیریجیں۔ اور ہرچ مردماں وتی ہما کسانی یاد و چیز و اے کیت ایں، زبردستیں وڑیا۔ اور اے پانا آیاں، ہاں، اے تمپے پانا آیاں۔ اور یک جوڑے پانا بزور، ادا بنے لکھان حساب ہزار بکمائیں۔ ہاں، تماشے مانی۔ ای واہ۔ ہر کجا دی خیال بدارے گوں، مارا بھی دی اجازت۔ کسانی شوٹیا تمپے اور اللہ میارے۔ خالد صاحب ہم سے جذباتی روگائیں، اور کجا روگائیں، اور آپ فریج رشی دکانی، یا اللہ۔ اور ایمانا آری ہما باہر نہ با۔ منی منی کے دب دے کو ہر ٹائم دیتی گا۔ ایشیں، ما بیرنگ میرنگ زرتا اور زبردستیں وڑیا ایشیں ٹائر کو پٹ کنی او بزی بزی صاحب بزی جا۔ اور ایشیں دگہ شاعری اتکا واجہ صادق نور صاحب۔ بھائی انشاءاللہ، تکو سے چار روچ توکا انشاءاللہ سے شاعر جارم جنگا چارے، حنیف ابرار، سلام ساحل، زاہد رئیس، صادق نور۔ اے بھئی ایشانی بلائیں دیوانے پروگرامے انشاءاللہ بیتیں۔ اور اے میں تمپے دگہ ہستی پیداکیں، دگہ ہستی، ہستی چونے؟ او، واجہ ایشیں ہستی بچارے، او ہستی نہیں، ہستی صاحب تو وشے، جوڑے، ڈڈے۔ ترا چچو سال انت تو تمپا ترگا اے؟ 23 سال انت منا یاد کن، اے ترگا اے۔ ہاں۔ او، اشی بس گپوں ہمیشیں دگہ کار نیستیں۔ اور دیا گیشتے ہوں نزوری ہوں۔ گوش اور کلا؟ ہاں؟ او کلا بدے، کلا بدے، کلا بدے صاحبہ۔ اور اشی بس کار اشیں کہ دئیگا ہوں تو صدیقی بدے نزورتی ہوں۔ جائے بلائیں ہستی، ہستی۔ ہاں۔ اے تمپے برکتیں، تمپے برکت۔ ہاں، گومازی برکتیں، تمپے برکتیں۔ سلامت بات ہو جا۔ او میں چاروکاں سلامی بدے، سلامی۔ آو، سلام نہ داں۔ آو۔ پدا اور ما سوار تے اتکیں دا سیولا، تمپے سیولا ہم تو پیش داریں۔ آو، اللہ اکبر کہ اے واجہ تمپے سیول گیٹ ہیں۔ اور جی بن سڑے، یہ مانو دیتا۔ بوش، بوش، بوش۔ ابرار صاحب، اشیں واجہ پدا من ابرار ہم دفع کپ۔ واجہ ابرار شمے پروگرامی بنگا، واجہ زاہدیں، واجہ سلامیں، واجہ حنیفی مرچی جارا جنگا ہمشی یوٹیوبا۔ مگو لوگا کاں۔ پدا ہما جاگہ نندن نے مش میں کورا۔ شریں؟ تئی مہربانی جا، مہربانی ابرار صاحب ہم دفع کپ۔ اور اے واجہ میں شمے سیولیں۔ اشاں واجہ اے چابی بھی حالت اے لوگ چابی آں، پدا دکان چابی پدا لوگا ایراں۔ بلائیں قصہ ہی جوڑ بو بھائی۔ واجہ نعیم، اللہ سلامت بکنا۔ بلوچی، ڈڈیں بلوچی، واجہ نعیم صاحب۔ جی پدا موسمی، او ہو ہو ہو، مرچی دازن موسم انچو اے مئے لوگاں کمرہ والا سے بستگاں، یک کچنی ہمیشہ سنگتاں۔ جمبراں چہ لوگاں تو چون ڈولدار، ہاں؟ ہاں، ادا چہ اے لوکیشن ءَ بچار۔ ہاں، ادا چہ، اے تیری۔ مرد لوگانی سرا بند مکن، اگاں اے وڑا موسم بہ بی، ہچ بند مکن مردم۔ چون ڈولدار زاناں لوگ۔ آہا ہا ہا۔ لوگ نا جمبر بچا۔ اللہ اکبر۔ سبحان اللہ، سبحان اللہ، مرچی دازن موسم نہیں۔ سبحان اللہ۔ راج مئے قصہ ہمے وڑا چلگا، مئے مرچی ڈیلی ولاگ ءَ ما اتکیں صادق نور لوگا، صادق نور کباٹ ایں اور ما دیما نشتگاں۔ او صادق نور مارا وارینگے پدا ناہ ءُ شیر، آہا، ناہ ءُ شیر۔ مرچی من سک ناگے کتا، سوارگ ٹیم ما دور کتا۔ اے مرچی موسمی مردم رو پکنکی کنتیں۔ بھیا، ناہ ءُ شیر، مرچی ناہ ءُ شیری، مرچی ڈیلی ولاگ ایں اور مئے ارادہ ایں کہ ماجد بھی مئے ہمراہی ءَ بیت ایں گوں۔ اور من ماجد صادق کسانیں پکنکی، کسانیں گونڈکے پکنکی کنیں اور نند دیوانے کنیں چار برات، کسانی ہمراہ ما، کسانی ءَ بوتگیں ہمراہ بوتگیں اور باقی شمئے۔ السلام علیکم۔ ہاں سنگتاں، کوا جاگہ ایں؟ دازن ایں، ہاں، دازن کجام بازار ایں؟ سبزیں، ناگیں، سری بازار ایں۔ اور مئے ہمراہ ایشیں واجہ ماجدیں اتکا۔ بجاں بھائی، MP3 گونی، زبردست۔ سائیکل ءَ MP3 بھائی، واقعی، واقعی زبردست ایں۔ ما ہمشے پروگرام بھائی شروع کتا، اللہ حکم ما روگا ایں تنگا۔ اور اے دازن ایں، اے مئے لوگاں، اے مئے لوگاں پشتاں۔ اور زبردست ایں ادا بھائی۔ موسم ایں، موسم۔ آہا، دازن موسم ءَ کشتا۔ برے، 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 بسم اللہ کا۔ آہا، آ تیری۔ انچکے۔ صادق، کسانی یاد کہ ترا یاد ایں، ما سک کپتی۔ ہاں؟ او، ایر کپتی۔ مرچی ماجد ہمے وڑا کنگا کہ ما پکر پہ نوں ما مزنی، نوں ما وتا دور نہ دیے۔ ہاں، ما کسان۔ ہاں، یہ نی مرد نہ کپی۔ کسانی وڑا سک دور نہ دی بی گرتا۔ کجام ہو؟ برے، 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 ہمشی میں گشت کہ وہ گشتا، ایون پکنک جاں یا روز پکنک رواں۔ ایوا۔ برے، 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 برے۔ چلو، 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 چلو۔ تو برو، تو برو۔ تو برو، پکنک رواں، ایوا۔ تو برو، گردن بنا۔ ایوا، تو برو، کٹن، کٹن، کٹن۔ برو، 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 بچہ۔ برو، جالا، جالا، جالا۔ صادقیں دار چتا روگائیں۔ دوئیں نہ چتگاں، یک نہ چتگئی۔ آہا، دوئیں سنگت نشتگاں، وہی آسا روک کنگاں، آسا زبردست۔ اے ہمشیں مئے چاہ پریں۔ چاہ شاہی تک ما کتگاں زبردستیں اندازیا۔ او ماجد جان، ترا وش اتک کنیں پدا دازنا۔ وشنام بات ہو۔ چونا پل تو دبئی زندگی؟ الحمدللہ۔ وطن یاد کنا؟ باز۔ باز یاد کنا؟ صادق انچشیں بھئی، پورا ہما اصل آڑینی، ہما کار والا ای گاسے انچو پورا کارائیں۔ او چادری سرے بستا بھئی۔ آڑے صادق چونے وطن؟ وطن، وطن ہے نا؟ گتر وشتریں وطن۔ او، واقعی۔ گترا پمے درملکی ما خطر۔ او، خطر، ہاں؟ او۔ ور، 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 اے مہراں، مہراں، بھائی، مہراں، اے ملکی مہراں۔ او، یک شیرے شے ماں کو۔ او، دو داری، دوم شیرے ماں کا۔ اور ابھی کڑک چائے۔ اللہ کا دومی ماں کا، ششاں وطن کڑکیں چا۔ ششا گولڈن ملک۔ گڈ ملک اڑے گولڈن۔ لیزے گونا میں بھئی، اے تیار ہے۔ کڑک کے اندر۔ ہاں، بچار تے چار، بچار۔ آہا ہا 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 ہا۔ واقعی شیر چا زبردست ہے، ماجدہ چائے بنایا تھا۔ آہا ہا ہا ہا، بیا ورے گوں۔ آہا ہا ہا، سک وش۔ منت وار ماجد جان۔ جان۔ وار وچو نہیں۔ سین ایشیں، ما ہر ٹائم چیزے لازم بیال کنیں، ایشیں کارچ بیال کتا۔ ماجد ہمیشہ ٹکر ٹکر دست سرا کنگا یا۔ ایشیں بھائی ماجد ہمیشہ مشورہ ہاسا سرا پچا دیانی۔ دست زبردست۔ واہ، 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 ماجد واقعی، واقعی منان جوان۔ ہاں۔ زبردست۔ نوں دور کاں، دور آ گئیں۔ آئی واہ، شش ٹیسٹ۔ دگہ یکے صادق بلوچ بارے پیک کتنی، بارے صادق باری چونکا۔ صادق بھی گواتی کاں۔ آ ماجد۔ جان۔ چون ہے برے تی پرانی صاحب؟ صدقہ ہے نا شر رہی۔ باقی زرد زرد ہیں۔ زبردست۔ یک تلے ابرے پدا دیے، پدا دو، اچھا، پدا اگا آنے وہ نپاشتا پدا اینی وہ سارے دیا۔ باقی ششا پرانی، ہاں؟ بلوچی پرانی۔ بلوچی نگن۔ ہاں، بھئی پرانی، بھئی پرانی۔ بارے ماجد، چے شتو پرانی بارا؟ ہاں؟ وش۔ ہاں، وہی۔ بارے چاٹا مانگا۔ یہ چاٹا والا بھی چاٹ۔ ہاں۔ یہ جو چائے، یہ پرانی۔ اور یہ صادق نور ہیں اور یہ مرغ تیار بے۔ یہ بھئی مرغ تیار بے۔ پرانی نے؟ ما بنائے شما ورے۔ تو بنائے ما ورے ہو۔ ہمیں چرا شی کلاس ہوئے۔ شی کچھ ورے دے، شی کا پیزا کم کوئی۔ شی اخبار نہ۔ نہ دیا ہی۔ سلام کے پچھے ماری، پچھے ماری، ماری۔ سلام کے پچھے ماری، پچھے ماری، ماری۔ چی گرا؟ منی حق گرا۔ حق گرا۔ مت آتکا صاحب۔ اے چائے، اے وجہ شمے گوشت ہیں، اے پرانی۔ ششاں بلوچی کسانی ٹیسٹ۔ شمارا یک چیزے گوشگ لوٹاں، ویڈیو توکا، اشاں ماجد الگدار جان۔ الدار، سک وش بنی۔ عبدالماجد گوشی، اے دبئی سسٹم ہے۔ دبئی الگدار۔ ہاں؟ دبئی عرب۔ عرب الدار جی کیا؟ تو دبئی سے کتا اور باید نہیں بزانا۔ ہاں۔ میں ہلدی گوشی نہیں۔ ہلدی۔ ہاں۔ چی؟ چی شا؟ کرکم۔ کرکم، ہاں؟ باقی چو عرب ہے گاسے۔ ارے گوں بھائی دو 125، اور 125، ہاں۔ واہ۔ دگہ بجاں باریں۔ نبی۔ نبی، ہاں۔ ہاں۔ ہمیشہ جا میں قصہ ابتدا رستہ نوں شپیں۔ انشاءاللہ ما سرگریں دیم پہ لوگا۔ دلا گوں شیشگی من جک داتا۔ واہ۔ اے دلا من آپ ترمپی زک داتا۔ واہ۔ دیما۔ دلا من شیشگی ڈیک داتا۔ دیما چوشتی؟ اے دل من دوشی ترمپی آپ داتا۔ بیا، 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 بیا۔ شپیں بھائی، ما ہمشیں دیوان کتوا وتی در اتکگیں۔ ہاں۔ یالا، اوکے۔ بلے، بلے، بلے۔ چلے، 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 پیدا کو، پیدا۔ زور انچش کن۔ ہمیشہ بھائی، تو ہم شمئے چاروکانی لک منت، شما مارا چارے اور انجوائے کنے۔ اور ہر کجا وتی خیال ءَ بدارے گوں۔ مارا بھی اجازت۔ اللہ میارے۔